قالوا ادع لنا ربك يبين لنا ما هي قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر عوان بين ذلك فافعلوا ما تؤمرون چيائون پانجي پالنهار کان دعا گھر اسانکي ٻڌائي ته اها ڍڳي ڪهڙي آهي چيائين بيشڪ اهو فرمائي ٿو ته اها هڪ ڍڳي آهي जेका न पोढ़ी न गाबी आहे बल्कि उन्हनि ॿिन्हिनि जे दरमियान आहे पोइ जंहिंजो अव्हां खे हुकुम थिए सो करियो قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين चयूं पंहिंजे पालनहार खां दुआ घुर